قلنا مساء الخير يا أهل العز وأهل الكرم والقبيلة والوفاء والجود والمعروف، وجيت أسلم على القادة وكل الأمم، وإذا حكمتم فخلوا حكمكم منصوف. شوفوا لنا الوضع، شوفوا لنا الوضع وداووا ما بنا من ألم، الوضع أصبح لا صارم ولا مألوف، الكل محكم ومن حكم قالوا احتكم، ما هو الخبر والنبأ والحال الموصوف، بنحمي الشعب نحاكم الذي متهم، يرحل برا وبندي لها المصروف، بنحمي الشعب نحاكم الذي متهم، يرحل برا وبندي لها المصروف.